اے کماش، اے گریبیں سائیکل والا کسو چے چنگائیں؟ من وتی موبائل ءَ کشی، اے کماش ءَ ویڈیو کئیں و من وتی بارا ہوں لوٹی۔ کماش، گوشت من جستے ہستیں۔ چے جستے منچو، چے بوتا زاناں؟ کماش، زیادہ ہوشیار مبو، ہرچی بوتا من درست دیستگاں۔ تئی مقصد چی؟ تو چے گوشگ لوٹے منچو؟ یکے و دزی کنے، دومی ڈڈی پیش دارے، اے بٹوا تو کئی کسوا برت تو شتے؟ اچھا، منچو تو ہما کسگے گپا ئے، من دزے نیاں۔ ہر دزے دزی کن و گوشی من دزے نہاں۔ کماش، ترا دزی زیب نداں۔ اناں منچو، من دزے نیاں۔ اصل گپ اے وڑا ایں، بیا نند ترا من سجہیں کسہاں گوشیں گوں۔ سیٹھ چے حال ایں؟ چے حال، ٹیٹ ئے، برابر ئے؟ مالٹا ہست؟ ہاں واجہ ہستیں۔ نیم سیر مالٹا۔ بلے واجہ، بوشت نو کر۔ بیا واجہ تئی مالٹا۔ نیم سیر؟ ہاں واجہ، نیم سیر۔ ہلو سیٹھ۔ ہاں، ہلکاں تو سامان راہ داتگاں، راہ نہ داتگاں؟ سیٹھ، سیم درزنے موز زرتہ، زر چیچکاں؟ اچھا، تئی زر 100 کلدار واجہ۔ زیتون ہستیں؟ ہاں واجہ ہستیں۔ نیم سیر زیتون کشو۔ بلے واجہ، شو واما کاٹ کنتے زیتون کاری بس۔ بیا واجہ تئی زیتون نا نیم سیر۔ زیتون نہ، بلے بٹوا سیٹھ تئی گا ادا ایرا؟ او واجہ، اے بٹوا منی گا۔ گڑا اے سائیکل والا یا زو شو۔ اڑے، اے بٹوا منی سجے حساب کتاب، من تو منا پرچہ وڑا پیسرا حال نہ دا۔ من گو ترا حال دیں، بلے یہ جند شو۔ منا اشی ءِ واسطہ وڑے نہ وڑے وت کنگی۔ منچو، آ کار منی مجبوری ءَ، اشی ءَ چی سوائے من دگہ ہچ کت نہ کئیں، من مجبور اتاں۔ شریں کماش، من ترا غلط سمجھتا، و منا معاف کن، تو دزے نئے۔ معاف ہے منچو، تو معاف ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ سیٹھ، تئی زیکیں بٹوان۔ واجہ تئی باز باز مہربانی، منتوار تئی واجہ، تو بٹوا آؤ۔